Salam alaikum. Donc, fallait Golcom, déjà, la belle surprise, c'est le Moudarib ديال Congo-Brazzaville, qui est l'éducateur ديالي في الحومة ديالي في la région parisienne. Donc, ملي كنقول لكم ديما حلمو كبير ولا كنتي قلتي لي ملي كنت صغير غنلعب شي ماتش كاليفيكاسيون دو كوب دو موند ضده هو مع بلاد دوريجين ديالو وانا مع المغرب عمرك ما تقدرش تديرها في راسك. دونك فوالا ايزاك سي ان اكزومبل بور موا سي ان غران فرير واحد اللي عاوني بزاف ملي كنت صغير. Et ça fait une belle histoire qu'on puisse se rencontrer, que le meilleur gagne, mais en tout cas c'est extraordinaire de pouvoir le voir aujourd'hui. Et c'est une belle histoire, notamment pour les jeunes des quartiers où j'ai grandi en région parisienne. Alors, moi j'ai pas trouvé que la charnière centrale a été mise en difficulté. Ils ont, je crois, tiré une fois, ils ont marqué. Sur le but, c'est vrai qu'il y a une petite mésentente où et la charnière centrale et le gardien, bien sûr, sont, on va dire, sont fautifs, mais c'est pas la charnière centrale spécifiquement. Donc voilà, après, voilà, ça peut arriver sur des matchs. Il y a des matchs où ils ont été très costauds, comme là, jusqu'à la 80e, mais après, ils ont su tenir le score aussi. Donc voilà, après non, le changement il n'est pas inévitable, il sera dans la logique des choses s'il doit se faire, mais aujourd'hui, moi pour le moment, je suis satisfait de mes défenseurs. Après, concernant l'infirmerie, on a quelques petits soucis, mais on verra demain, jusqu'à demain matin, on prendra la décision, vous verrez sur les terrains, mais il y a des incertitudes concernant certains joueurs. مازال غنشوفوا بحال اللي قلت on a des incertitudes, donc demain غنزو des décisions, mais j'ai pas vu le même match, mais il m'a le tir à la 80e où il a le but. Sinon Benny m'a une occasion, il m'a la tête mais ça c'était plus un marquage sur un corner. Mais sinon défensivement je pense qu'on a été solide, donc on verra. Mais si on doit faire des changements, mais ce sera dans la continuité ديال الخدمة ديالنا. Mais sûrement qu'il y aura quelques changements. Bah, c'est une réflexion qui est légitime et c'est ce qu'on se pose aussi nous. L'idée, elle est عندي أنا والstaff, il y a نجبروا le meilleur équilibre باش les meilleurs joueurs يلعبوا. Bien sûr, Hakim il fait partie de nos meilleurs joueurs. واحد qui marque l'histoire du Maroc, puisque je pense que c'est le 3e meilleur buteur de l'histoire, Marcel Nsaou. Donc voilà, c'est comme je vous disais, hein, ça va dans le processus. ملي كنقول شي حوايج واخا كيقول لا علاش الوقت خصنا نجبروا الوقت باش نجبروا la meilleure animation offensive, Brahim, parce que c'est aussi un joueur de très grand talent, Hakim Tiawa, on a des joueurs comme Ben Seguir aussi, il y a un dos du talent, plus Adli, plus Bilal. Donc voilà, pour trouver l'équilibre, on a vu que dans les 3 premiers matchs, c'est vrai que Kenke Bennam Ibrahim en numéro 10, كان يقدر هو يجبر راحته ويعطينا الإضافة. On va pas se mentir, ça n'a pas été le cas. En tout cas en Afrique, avec la puissance athlétique qu'il y a dans l'axe, la vitesse qu'il y a, c'est compliqué pour l'équipe et pour lui. Quand il est sur un côté, donc on espère trouver la solution. On va sûrement essayer ce genre de choses. On aura le match sûrement de demain, les matchs de septembre, octobre, novembre. L'équilibre. C'est pas en 2 matchs qu'on aura de l'équilibre, surtout entre des joueurs qui ont du talent, le meilleur équilibre. Mais c'est vrai que ça nous a donné sur les 30 dernières minutes une idée de Cheno Yqdar Yahtef Jneb Brahim. Déjà, on a farhan parce que Badar dit-il bel, on a un joueur de talent, Elias, qui قاتلنا باش يختار المغرب واخا اختار بنيتو, mais c'était une lutte difficile, mais il a fait le choix du cœur. Mais moi je savais qu'on avait un joueur de grand talent, et aujourd'hui le talent d'Iliès qui a l'équilibre bin la gauche ou la droite. On abuse encore un peu plus sur jouer sur notre point fort, parce que forcément on a un latéral de très très haut niveau avec des joueurs comme Ounahi ou Maziesh, Niderna Brahim Tiawa. Mais grâce à Iliès et aussi à l'apport de Atiatla aussi qui s'entend bien avec lui, on a un peu plus d'équilibre sur les attaques. Et pour l'avenir, je pense que justement, on va faire que progresser par rapport à ça, à trouver notre angle d'attaque, il m'a la gauche, il m'a la droite, et comme ça, on sera moins aussi prévisible à l'adversaire.
Parce qu'avant, quand on le côté droit, ou qui est maintenant, on a plusieurs options et c'est mieux pour l'équipe aujourd'hui. Ouais, alhamdoulilah, هو كان suspendu, donc ما كانش يقدر يحضر بالحق صراحة j'ai pas été surpris بين الخدمة ديال عزوزي بحال اللي قلت ديما c'est un joueur d'avenir تا هو باقي صغير اللي je pense que à l'avenir غيكبر بعدا مع الفرقة ديالو باسكو غيلعب تشامبيونز ليغ العام اللي جاي ان شاء الله ونتمناو يدي البلاصة ديالو في بولون تا هو باش يكبر باش ان شاء الله تكون عندنا plus d'options sur le plan du milieu défensif parce que قبل كان عندنا غير l'option ديال سفيان sur le profil اللي كان عنده اللي كنا مرتاحين mais là avec Azzouzi on a un profil اللي كيكون technique mais surtout athlétique عنده un volume de jeu ديال le très haut niveau et انا كنت vraiment très heureux ديال الماتش ديال Oussama وكيعطيني pour le futur beaucoup plus d'options parce que مرة أخرى كان عندنا غير سفيان ou peut-être pour le futur surtout dans des matchs difficiles في l'Afrique on pourra jouer avec deux vrais joueurs défensifs qui sont Amrabat et Azzouzi car ça nous donne une densité athlétique qui va être plus supérieure à l'Ikuna à Naqbel. C'est une très bonne question, bravo. Mais en fait, les 4 sélectionneurs, bien sûr, qu'il y a l'état de forme, il y a aussi l'équilibre du groupe, ou qu'il y a Shema ou Chofa ديال المدرب. على العاطفة ولا كتعرف الخدمة ديالي ملي جيت في المغرب، العاطفة تقدر تهضر مع اللاعبين اللي كانوا معايا عمري ما كندير عاطفة. Il y a un plan A, un plan B. كان كيبان لي ملي في هذا الماتش كان مزيان نبدا بالنسيري على البريسينغ وملي غيدخل أيوب غيحطينا un peu plus peut-être de qualité technique في le carré. كان يقدر يبدا كهبي ويكمل النسيري. اللي فين انا ما متفقش معاك هي بحال اللي كتقول النسيري ما كانش بقى لها هذا العام. قلتي كهبي بالحق نسيري ماركا peut-être 18 ou 19 buts à de la saison مع Séville. C'est pas rien du tout. Donc انا عندي le choix du roi. ما كنمشيش bien sûr Ayoub avec la finale اللي ماركا il avait peut-être un excès de confiance اللي كان يقدر يعاوننا ولا بدا من الاول. J'ai fait un choix à l'arrivée اللي مهم هي الفرقه تربح ماشي هو ايوب يبدا ولا ناصري. Après sur le cas ديال شكون اللي قلتي العاطفه مازال في ابراهيم دياز وزياش ودابا بحال اللي قلت لك كنفتشوا على ان سيستيم فين يقدروا يلعبوا لي ميور جوور. انا فكرتني ابراهيم كان يقدر يكون لو نيميرو 10 ديال المنتخب دونك حطيتو جوج ماتشات في هذا البوست دونك ماشي في ماتش واحد ولا جوج خصني نحكم على اللاعب خصني نخلي الوقت باش يولف باسكو الا ما كنتش درتوه في ماتش ثالث وشي نهار يتقلع غتقولوا ما خلاش الوقت يتقلع في هذا البوست دونك جربنا في هذا البوست ملي شفنا ملي le poste c'était compliqué pour lui surtout في l'Afrique في l'axe عندنا بزاف de la densité جربنا في اليمين حتى لو ريزولتا في لاكسيون دونك شفنا ملي يقدر يلعب حتى هو في اليمين ويقدر يعطينا من بعد هذه اللي كتحطينا هاد الماتشات باش نشوفوا ومن بعد نغلطوا حتى حنا ولا نكونوا نديروا دي بون شوا mais c'est comme ça c'est les choix de l'entraîneur mais العاطفه je pense que c'est pas le bon terme. انا بحال اللي كنقول quand on a un problème offensif et d'efficacité كاملين داخلين دونك عندك صح que ce soit la défense centrale ou tel goal, la relance, les latéraux. Surtout, il y a les situations. On a tiré 19 fois au but de le match. On a 70% de possession. Donc le match, le contenu, on a les situations, on a marqué au Qatar. Après, c'est une question aussi de réalisme. Où l'Abrahim, les deux situations, les Indoflax, Marcat Tchalet, on finit peut-être à 3, 4 ou 5-0. C'est après, on était plus proche du 3-0 que du 2-1. C'est un travail collectif اللي كنخدموا عليه ديما كنقولها en même temps ما عندناش الوقت باسكو عندنا دي ماتش اوفيسيال اللي خصنا نديو كنتمناو نربحوا غدا باسكو هذه اللي مهمه باش من بعد غتكون عندنا dans les rassemblements ديال سبتمبر octobre novembre نجربوا شي حوايج اخرين mais aujourd'hui le plus important c'est de gagner c'est de se créer des situations c'est de تكون عندنا la maîtrise technique اللي عندنا depuis 3 matchs parce qu'on tourne à 70% de possession donc c'est vrai qu'il y a beaucoup de critiques on les accepte, mais on a fait une radine. Après, il faut être aussi lucide. Je crois que sur 76 matchs, les en qualification de Coupe du Monde africaine, c'est-à-dire entre premier, deuxième, troisième tour, je crois qu'il n'y a eu que 9 ou 10 matchs qui ont fini par 3 buts d'écart. Et quand on voit contre quel pays c'était des pays minoritaires. Donc,
ça va être de plus en plus compliqué en Afrique. Et ça va être de plus en plus compliqué de gagner des matchs faciles. Alors, donc, quand on met 2 buts, déjà, c'est bien. On aurait préféré, mais il marque à 0. Mais voilà, un objectif, bien sûr, c'est toujours de marquer plus. Jomordiana Ifrah, mais ce sera de plus en plus difficile. L'Afrique a beaucoup progressé, tous les matchs ils sont difficiles. Les espaces, ça va jouer aussi sur le côté psychologique parce que بحال اللي قلتي خصنا نعرفوا نمشيو نماركيو الثالث باش يمكن يسهل الماتش ديالنا بحال اللي ماركينا الثاني اللي ما عرفناش نماركيو في الماتش ديال اوغندا ولا ديال موريتانيا. Mais c'est un travail qui va arriver vite inchallah. Moi déjà باش ما نكذبوش on est heureux déjà يجوا لعنا parce que كان عندنا بعدا 7 ou 8 heures d'avion باش نمشيو نلعبوا عندهم كينشاسا en plus sur un terrain synthétique اللي ما كانش غيعاوننا. Donc on est dans les conditions idéales بالنسبه لنا. Maintenant بحال اللي كنقول دابا ما نقدرش نقول دابا عاد ملي اي ماتش في الافريك ماشي سهل وباش تربح حتى بثلاثه ماشي بزاف الفرق اللي داروها. On va respecter cette équipe. Il y a une équipe sans citer le nom qui a des problèmes il n'y a même pas 3 semaines مع المدرب ما كانش عندهم حتى كره ما كانش عندهم حتى باش يترينوا وربحوا 4-1 واحد الماتش. ما تاكد في هاد لي ماتش il faut être sérieux surtout c'est le dernier match avant les vacances خصهم الدراري يكونوا مكونسونطري ما يسحبلهمش الماتش غيكون سهل. نفرحوا الجمهور ديالنا باش نسالوا ب 9 بوين باش نكونوا الاولين في لي كاليفيكاسيون ديال لو شامبيونات اللي غيكون طويل وباش نتاهلوا لكاس العالم. هادشي اللي كيامنا اليوم هي لا كاليفيكاسيون le plus vite possible pour la Coupe du Monde. Après, on a un bon banc, on a peut-être faire des changements, on a un peu plus de fraîcheur par rapport au match de vendredi. Mais voilà, l'intention, l'intensité, les recettes là, je dirais un meilleur match que vendredi, Inch'Allah. لا بعد اي مدرب في العالم اول حاجه اللي باغي هو الربح يكذب عليك اللي بغا غوارديولا الاول كيقولها. Donc من بعد bien sûr حسنا بعدا نكون عندنا لي 3 بوين. Après bien sûr عندنا الجمهور ديالنا اللي باغي يربح بالحق باغي يتفرج حتى هو. On essaye de combiner les deux. بحال اللي قلت à un moment donné entre اللي باغي يوصلوا شي ناس واللي كترا في التيران bien sûr on n'est pas dans la perfection. Mais à un moment donné باش يقولوا ما كنلعبوش الكره ملي عندك 70% ديال الكره في الماتش ما تقدروش تقولوا ما عندناش كره ما كنلعبوش كره. عندنا 19 تير لو ماتش ديرني كان عندنا الماتش ديال موريتانيا 12 تير الماتش ديال انغولا 18 تير. دونك كنضربوا الشبكه عندنا دي زوكازيون عندنا دي سيتوياسيون il manque le manque d'efficacité اللي غيجي مع الوقت وكنأكد بها et le style de jeu تبدل بعدا على لا كوب دو موند. حنا غاديين سي ان بروسيسوس مي خصنا البروسيسوس يجي مع الربح parce que l'équipe nationale c'est d'abord la victoire et c'est d'abord se qualifier. ولا مشيتي بعيد في لو باسي باسكو انا لعبت في هذا المنتخب وكنت ادجوان وكنت مشجع دونك تفرجت في هذه الفرقه دوبي au moins 20 ou 30 ans. دونك حتى حنا في دي زيكيب اللي سوا ديزون كانوا كيلعبوا الكره وكانوا كيتقصاو ما كيمشيوش حتى لا كوب دو موند ولا ما كيتكاليفيوش حتى لا كوب دافريك. دونك خصنا حنا نجبروا ديك ليكيليبر بين بيان سور فرجاء مي اوسي رباح باسكو لا ما كانش رباح ما كانش تمشي لكاس العالم وما كانش حتى واحد ما غادي يجي يقول لك لعبنا واحد كره تيكي تاكا في كينشاسا كانت مزيانه دوماج ما كانش عندنا الزهر. كان il faut trouver l'équilibre وحنا غاديين في هذا l'équilibre et on veut jouer au ballon بحال اللي درنا on est en pleine possession maintenant de nos moyens. Après aller à 80-90% de possession de balle ça va être difficile mais bien sûr c'est les relations بين les joueurs بحال اللي قلت لكم و c'est des bonnes questions l'équilibre بين حكيم بين ابراهيم بين بن سيغير بين كهبي ولا يوسف ولا سفيان رحيمي ولا عادلي. on a il faut trouver l'équilibre وهذا الشيء غيجي مع الوقت غيجي مع لي راسامبلمون عندهم ديما 10 جور باش يتعرفوا باش يلعبوا بيناتهم باش يبدلوا الفكره اللي كان عندهم في الكلوب ديالهم مع ليكيب ناسيونال. وهذه مع الوقت انا كنأكد من هذه الفرقه وانا اللي خدام معاهم انا ماشي غير تيق 100% فيهم وتيق 100% ملي غنوصلوا الاضافه ديالنا ان شاء الله. يعني بالعكس الجمهور تيق فينا واخا كنت جوج واحد قال صافي ربحوا حنا غنمشيو قبل باش ما نطيحوش في لي بوشون نديروا ساعه ولا ساعه ونص باش ندخلوا للدار. هذه خصك تقولها ملي لي زاكسي ما كاينينش باسكو سينو لانفورماسيون ما هياش هي هذه وغدا واخا تربح بثلاثه ولا بجوج ولا غيمشيو قبل بغيتي ولا ما بغيتيش. دونك هي هذه لا بون انفورماسيون على الجمهور كونتريمون اللي كتقول جمهور معانا جمهور تايق جمهور كيبغي هاد الفرقه كيبغي هاد الوليدات كيبغيو زياش كيبغيو ابراهيم كيبغيو هاد الفرقه نشايه تفرج المغرب. ما كتمشيش تقول زياش مشى في حاله زياش مدابز مع ابراهيم كيدير مشاكل في هاد الفرقه باش ما تربحش. الجمهور فرق بالجمهور بلي الناس ما باغيش الفرقه توصل. هادشي اللي نقدر نقول لك
انا هاد الفرقه كنعرفها عايشين مزيان بيناتهم فرحانين ماشي نكمل فرحانين كيتقاتلوا على هاد الفرقه كيبغيو يربحوا الماتشات ملي ماركاو البيت الثاني تجمعوا ما كانش بلان من بعد الجمهور بحال اللي قلت لك انا ولا كنت جمهور انا غنمشي قبل باش نصلي العصر ديالي والفجر كل شيء باش نكون مرتاح في الدار باش ما نبقاش جوج سوايع هكوما فرحانين ما تخافش لا غنبقى في نفس ليدي دو جو حنا عارفين اللي عندنا كوب دافريك في الدار اللي غتلعب عارفين ملي اي فرقه اللي غتجي غتلعب بلوك با ولا بلوك ميديون كيستناونا بحال في البوت اللي جالهم كيستناو غير اون ايرور تكنيك باش يمشيو في لي كونتر اتاك خصنا نكونوا بلو فيجيلون خدمنا على البريسينغ على الكونتر بريسينغ باش ما نخلوش الفراقي يتيقوا يخرجوا الكره ديالهم سي بور سا كون ا يو اوتون دو بوسيسيون سي باسكو الدراري داروها مزيان mais c'est un style de jeu où on va être obligé parce que les Régina font de la Coupe d'Afrique في الدار ولا في les matchs ديما في الدار ça va être des équipes اللي كيستناو l'erreur ديالنا باش يماركيو غترى مره ملي غنتصايدوا يمكن في الدقيقه الاولين اون كونتر اتاك غنكونوا خاسرين خصنا encore plus ناتاكيو mais voilà c'est des profils علاش اخترنا موريتانيا علاش اخترنا لانغولا باش نوجدوا على جوج ماتشات بحال مع الزامبيا بحال مع الكونغو واخا الكونغو كنا غنلعبوا على برا بحال الماتش ديال زامبيا على هادشي اخترنا تفراقي يريحتونا المشاكل كنا ماركينا ان بوت كونتر لور كون في لو ماتش لانغولا ما ماركيناش ماتش ثاني الماتش الثالث هو اللي كان مهم ماركينا جوج بوت كنا نماركيو 3 ولا 4 mais voilà c'est pour ça que le travail il est progressif au Radda on doit encore voir une évolution sur le pressing sur le nombre d'occasions inchallah باش نكبروا شوف هذه ما تقدرش تكونترولي فهمتي ملي كاين اون فرستراسيون ماشي سهله اللي نقدر ناكد معاك و سي با اون بون ايماج نون بلو باسكو سا ريست ليكيب ناسيونال ابخي ما تقدرش تكونترولي واحد اللي مقلق على راسو يمكن على لا بريستاسيون ديالو ولا على شي حاجه اخرى ما تقدرش تكونترولي بالحق سي فري كو ليماج بارابور على ليكيب ناسيونال وما عارفينها ils comment dit accepté قبلوها وعارفين اني ما خصهاش تعاود سافا دون البروسيسوس ابخي بين انا وهما وكيفاش انا كنشوفها كمدرب كنشوفها عاديه سان ايبي فينومين اما ولا حنا بغينا نطلعوها لو سوار ميم سيتي ريغلي اما مع يوسف اما مع حكيم بالحق موا جو لو فوا دان اوت كوتي سي كو سيت ايكيب ال في دري ما باغينش يخرجوا باغيين يلعبوا باغيين يتقاتلوا باغيين يبقاو في التيران باغيين يربحوا قبل كانوا يخرجوا ماشي مشكل ولا ما يجيوش ماشي مشكل دابا كتحس بهم اللي عندهم ديك الروح اي سي امبورطون ابري افيك لو ريسبي بحال اللي قلتي سي امبورطون ليدر يوسف عرف دار غلط سورتو مع لو جي دو لا بوتاي يقدر يتقلق من الحق سي كان يوسف ولا عرفتو وكان دارها في سيفيا سي كان ملي كيتقلق ما كيخلاش عنده مي سي كان كي بيان ايدوكي ومشى نشارجي الماتيريال ديالنا المسامحه من لاعبين سي كان كي بيان ايدوكي لي سي فري ملي كتشوف يوسف من برا كتشوفو شويه مشدود مي واحد ولد الناس واحد الولد اللي ديما تبغي تعاونو وغيفهم غيكبر حتى هو على هذا الشيء وحكيم كتعرفوا حكيم كيبقى حكيم ديما باغي يبقى في التيرا باغي يلعب باغي يماركي وديما غيكون مقلق ملي غيخرج انا ملي كامني هو عرف ملي ليكيب هي اللي مهمه وبالليل كلشي كان قاد من بعد بحال اللي قلت اللي فين خصكم تعاونونا نتوما سي لافورماسيون ما تقولوش تخرجوا ملي حكيم خرج من الستاج حكيم مقلق مع شي لاعبين ولا كاين ديكلون لا ما كاينينش نهار اللي غيكون تخافوش انا الاول غنقول لكم عندنا مشاكل وخصنا نقدوها بالحق الحمد لله عندنا واحد جروب اللي كيعيشوا مزيان اللي مقلقين ملي كيخرجوا ملي مقلقين ملي كيخسروا باغيين يربحوا وحنا غاديين مي اللي نقدر ما نقدرش نحيد لك وعلى حتى على الجمهور ديالنا سيتي با اون بون ايماج هاك الله يسامح حنا بلاد مسلمين اللي خلينا مزراوي يمشي الحاج خصنا نقولوا اسمع ما كاين مشكل زياش والناس سينو ما بقاش مسلمين كاينه قلتها ديجا مور ماتش غنعاودها وقلتها قبل اون في ان ايرور ديفونسيف اللي تقدر ترى اون في دوت زيرور ديفونسيف في هذا الماتش اللي كانوا يقدروا يماركيو هي لو ماركاج بحال اللي قلت ديال اشرف لو كورنير اللي كانوا يقدروا يماركيو بالراس ساريف ما كتحيدش الثقه اللي عندي في اللعابه ديالي اما في ياسين اما في نايف اما في رومان اما في شادي عندنا واحد جروب اللي كيدخل خصو يتقاتل اللي خصهم باغ كونت سي ان بو بلوس دو كونسونطراسيون دو فيجيلانس اللي طرا في هذا الماتش
ومأكد معكم يا ملي ماركينا البوت الاول وملي ماركينا البوت الثاني شويه ترخينا شويه سحبنا الماتش سهل سحبنا ما غاداش يطرانا والو وهذه غتعلموا من هاد الماتشات ملي الماتش كيسالي حتى كيصفر الاربيط واخا هما عارفينها واخا كيلعبوا في لو نيفو يمكن جات اوسي من الاخر العام الدراري يلعبوا من جويي حتى لدابا يمكن في راسهم كانوا ديجا سالاو الماتش مي لا يغيس 90 مينوت كثار بوتيتر 10 مينوت دو بلوس مع لي زاري دور خصهم يكونوا عارفين بلي اون ا بوزون دي 3 بوين خصنا نبقاو كونسونطري ما نخلو حتى شي حاجه لادفيرسير باش نسالو مزيان باش من بعد يقدروا يمشيو يرتاحوا وغيستاهلوا يمشي الراحه ديالهم العطله ديالهم ان شاء الله بال 9 بوين ان شاء الله. درتي واحد التصريح اللي مزيان هي قلتي حنا في لا كوب دي موند كيفاش وقفنا لاسباني دو لويس انريكي اللي المدرب ديال باريس سان جيرمان اللي يمكن احسن مدرب في العالم اللي هو ما عرفش ضد المغرب كيفاش كيدافع يجبر لا سوليسيون. كان مارتينيز اللي دابا المدرب ديال البرتغال مع بلجيكا اللي ما عرفش كيفاش يجبر لا سوليسيون. كان سانتوس ديال البرتغال حتى هو كان غير ديشون اللي جبر هذيك اللي بغيت نوصلك هي هما مدربين كبارين وماشي سهله ليهم بعدا باش يجبروا دونك ما غاديش تكون سهله حتى لي بحال حنا خدامين باش نجبروها سا فو با دير كو لويس انريكي انا كنت احسن منه في التكتيك وانا واعر عليه و سا فو با دير كو ملي كنتاحوا مع اون ايكيب كي ديفون تري بيان حنا ما كنعرفوش ولا سا فو دير كو انريكي هو ما كيعرفش مع يدافع. اللي بغيت نوصلك هي باش تلعب كونتر ان بلوك با سي توجور ديفيسيل بور نيمبورت كيل ايكيب في العالم y compris nous. حنا اللي خصنا نخدموا هي لي زوتوماتيسم نعاودوا لو بلان ا لو بلان بي نجبروا كيفاش نماركيو كاين لي تير دو لوان كاين لي كود بي اريتي باش نحلوا لي ماتش كاين لا بروميير سيتوياسيون بحال اللي جاتنا مع زامبيا ما نزقلوها بينالتي لو دوزيام بوت باش نحلوا هاد الماتشات باش ليسباس يحلنا باش نقدروا من بعد نلعبوا احسن من هاد الشيء ونمشيو نماركيو دي بوت. سي توجور ديفيسيل بور tous les entraîneurs du monde et d'ailleurs le meilleur هو السباع هو غوارديولا اللي مع مانشستر يونايتد في لا اف كاف اللي تفرج في الماتش مع مرابط طاح في ان بلوك ديفونسيف ديال مانشستر وخسر وخد البطوله. دونك سي توجور سور ان ماتش في ان شامبيونا تقدر تربح سور ان ماتش سو سرا توجور ديفيسيل y compris pour le Maroc. Donc à nous à chaque fois de savoir كيفاش نربحوا هاد الماتشات نخدموا على l'animation نجبروا توجور لي بلان ا لي بلان بي باش ان شاء الله شاك فوا نجبروا هاد لا سوليوشن باش ديما نكونوا بعدا رابحين وتنفرجوا الفرقه ديالنا الجمهور ديالنا ان شاء الله. الثانيه على رومان كنقولها لكم رومان سي كالكان كي ا دو ليكسبيريونس كاين دي ماتش اللي كتحتاجو باسكو يتابورت سيت اكسبيريونس سيت ترانكيليتي مولف يلعب في لافريك بحال اللي قلت لكم لو شوا ديالي في هذا الماتش il était pour moi logique j'avais besoin d'avoir une équipe d'expérience parce que خصك تعرف كيفاش تربح هاد الماتشات. كاين شي فراقي اللي قمروا في هاد لي ماتش قبل حيدوا دي جوار ديكسبيريونس وملي خسروا قالوا يمكن خصنا نرجعوا لي جوار ديكسبيريونس. حنا ما تحناش في هاد البياج في هاد الماتش باسكو ربحنا مي بيان سور كو دون البروسيسوس سي با رومان كيدير عاطفه مع رومان نو رومان ولا احتاجتو غنلعبوا نهار اللي واحد غيدخل غيكون احسن منه يمكن غيدي البلاصه مي كيكون في لا روتاسيون. وعلى شنو انا كنفكر في الماتش كون ا بوزون ديكسبيريونس تلعب مع لافريك سي با فاسيل واخا تقدر تلعب تيتولير في الكلوب ديالك تجي الماتش ديالك الاول وكلشي وشفنا دي جوار اللي كيبغي في الكلوب ديالهم كو سوا اوفونسيف ملي كيجيو يلعبوا معنا سي كومبليكي سي ان اوت ستيل دو جو مي ان شاء الله bien sûr qu'on verra à l'avenir aussi d'autres joueurs mais Romain c'est quelqu'un d'important نسبة le groupe ونسبة ليلي aussi. شكرا merci beaucoup شكرا.